خدایا رحم کر نارتھ کشمیر پہ ونکس تیز ہوک سلسلہ جاری تو مزید پن ایرین دتو تھی اپڈیٹ اللہ تعالیٰ کرن پن فضل نارتھ کشمیر پہ ونکس اپڈیٹس تیز ہوا طوفان نارتھ کشمیرس مز ونکس ہوک مزید پن ایرین دتو تھی اپڈیٹ ناظرین کت ونکس جڑت مزید واریاہن علاقوں پہ گئی فون کال موصول نارتھ کشمیرس مز ونکس تیز ہوا پن ایرین دتو تھی اپڈیٹ ناظرین کت ونکس جڑت بیس بہ ناظرین دہراوان نارتھ کشمیر پہ اپڈیٹ ونکس تیز ہوک سلسلہ ونکس کنٹنیو نارتھ کشمیرس مز طوفان ہیو ہوا ونکس نارتھ کشمیرس مز پن ایرین دتو تھی اپڈیٹ ناظرین کت ونکس جڑت لائیو براڈ کاسٹ کرو زیادہ سے زیادہ شیئر یم تل کپوارہ میں بھی بہت ہے واریاہو علاقوں پہ اپڈیٹ نارتھ کشمیر کن ونکس تیز ہوا مزید سری نگرس مز ونکس موسم اصل نارتھ کشمیر کن ونکس تیز ہوا طوفان ونکس نارتھ کشمیر کن ہوک تو مزید پن ایرین دتو تھی اپڈیٹ ناظرین کت ونکس جڑت پن ایرین دتو تھی اپڈیٹ تو مزید لائیو براڈ پٹن میں بھی ہے وعلیکم السلام بہت زیادہ تیز ہوائیں چل رہی ہے کھاگ میں بھی ہے خدا کرن پن رحم سنبل نوگام میں بھی طوفان ہے طوفان ونکس طوفان سلسلہ نارتھ کشمیرس مز ونکس کنٹنیو یم ناظرین لائیو براڈ کاسٹس مز جڑت لائیو براڈ کاسٹ کرو زیادہ سے زیادہ شیئر اللہ تعالیٰ کرن پن حفظ و امانس مز تھو سارے ہندوارہ میں بھی ہے یہ نارتھ کشمیر کن ونکس اپڈیٹ طوفان ونکس نارتھ کشمیر کن تیز ہوا نارتھ کشمیر کن ونکس یم سۭتۍ واریاہ نقصان گومت پن ایرین دتو تھی اپڈیٹ ناظرین کت ونکس جڑت لائیو براڈ کاسٹ کرو زیادہ سے زیادہ شیئر ونکس 200 نفر جڑت نارتھ کشمیر پہ اپڈیٹ اس نش طوفان ونکس نارتھ کشمیر کن شہر سری نگرس مز موسم ونکس ٹھیک مزید نارتھ کشمیر کن طوفان طوفان ہوا واریاہ نقصان گومت نارتھ کشمیر ٹنگ مرگ میں بھی طوفان ہے اللہ تعالیٰ کرن پن حفاظت کرو سارے یم تو نارتھ کشمیر کن بسان نارتھ کشمیر کن واریاہ اپڈیٹس اس نش نارتھ کشمیر کن ونکس تیز ہوا ہند سلسلہ یم سۭتۍ واریاہ نقصان گومت چاہے ٹنگ مرگ چاہے بارہمولہ سوپور واریاہو علاقوں پہ اپڈیٹس یم نارتھ کشمیر پہ ونکس اپڈیٹ نارتھ کشمیرس مز ونکس طوفان ہوا یم سۭتۍ واریاہ نقصان گومت نارتھ کشمیرس مز واریاہو علاقوں پہ وت فون لائیو براڈ کاسٹ کو زیادہ سے زیادہ واچنگ فرام رتنی پورہ پلوامہ مزید ونکس شہر سری نگرس مز موسم ٹھیک تو مزید اللہ تعالیٰ کرن پن سہل اللہ تعالیٰ کرن رحم نارتھ کشمیرس مز ونکس طوفان ونکس چلان ہوک طوفان اللہ تعالیٰ کرن پن رحم تو مزید ونکس شہر سری نگرس مز موسم ہیوتن یہ ابرو آلود گھن تو مزید موسم ونکس سری نگرس مز ہوا مزید کی تو نارتھ کشمیرس مز نقصان گومت آلسو ان ٹنگ مرگ فیروز پورہ ٹنگ مرگ تو نارتھ کشمیر ٹنگ مرگ پہ ترال میں بھی شوپیان از نارمل شکریہ جناب پورے کشمیر ویلی میں نا سری نگر میں نہیں ہے ابھی مگر نارتھ کشمیر میں بہت نقصان ہوا ہے تیز ہوائیں چل رہی ہے اس ٹائم نارتھ کشمیر میں اللہ تعالیٰ اپنے حفظ و امان میں تمام جو بھی ناظرین ہمارے ساتھ لائیو براڈ کاسٹ میں جڑے بارہمولہ میں بھی بانڈی پورہ میں بھی ہے بھائی بہت تیز طوفان ہے طوفان ونکس نارتھ کشمیرس مز لائیو براڈ کاسٹ کرو زیادہ سے زیادہ شیئر یم ناظرین لائیو براڈ کاسٹس مز جڑت اللہ تعالیٰ تھو سارے پنس حفظ و امانس مز ونکس اپڈیٹ مزید شہر سری نگرس مز ہوتن موسم گگرائی ونکس یہ گھان ابرو آلود موسم ونکس مگر ہوا ونکس کی مگر نارتھ کشمیرس مز تیز ہوا طوفان طوفان ہوا ونکس یم سۭتۍ نقصان گومت